کُنے نسا اے کوت گیا ہے تا پرام نندر بڑ پلائی تاس او نندر تنخواہ
Я платил.
ییمساتن لوکو تھوکنے موبائلن وائبریشن مے چھے تلو مسے مے چھے گسا تاوا یی چھو ا دو تھم نے دبا جا پتا موبائل تا تا مے ما حال یی اس کی نیر یہ پر نیر پر کم دو ہس نیر یہ پر انا چھ سے مے چاک لج مت ائی لج مت بکتے دار خلکن تہ ملکن ات مے چھ مے تیل نہ چھ مے چائے نہ چھ مے نون نہ چھ مے توم اے یما وان کی تھا مے چھ مے یو پرس مے ہم چائے چھٹن سو مگر مے باسان شریعت تہ گرام تس کی فادر کر مدس
Argentinian.